أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ها ألف صغيرة ها، ذال كسرة ذي، هذه، ها يا صغيرة هي، هذه، خا كسرة خي، لام ألف صغيرة لا، خلا، لام كسرة لي، خلالي، ها يا صغيرة هي، خلاله، ثا فتحة ثا، ميم فتحة ما، ثما، را كسرة لي، ثمري، ها يا صغيرة هي، ثمره، با كسرة بي، عين فتحة با سكون عب، بعب، دال كسرة دي، بعبدي، ها يا صغيرة هي، بعبده، يا ضمة حا سكون يح، يا صغيرة جي، يحيي، يا فتحة سين سكون يس، تا فتحة حا سكون تح، يستح، يا صغيرة جي، يستحيي، واو فتحة جيم سكون وجه، ها كسرة هي، وجهي، ها يا صغيرة هي، وجهه، با فتحة را سكون بر، كاف كسرة قي، برقي، ها يا صغيرة هي، برقه، همزة يا صغيرة إي، لام ألف صغيرة لا، إيلا، فا كسرة في، إيلافي، ها كسرة ميم سكون هم، إيلافهم، با كسرة بي، ميم ضمام بيمو، زا فتحة ها سكون زح، بمزح، زا كسرة زي، بمزحزي، حا كسرة حي، بمزحزحي، ها يا صغيرة هي، بمزحزحه، ميم فتحة ما، عين فتحة ع، ها واو صغيرة هو، معه، يا فتحة يا، را فتحة را، يروى، ها واو صغيرة هو، يروه، ها کڑا زبر ها، ذا زیر ذی، هذه، ها کڑی زیر هی، هذه، خوا زیر خی، لام کڑا زبر لا، خیلا، لام زیر لی، خیلالی، ها کڑی زیر هی، خلالیه، ثا زبر ثا، میم زبر ما، ثما، را زیر ری، ثمری، ها کڑی زیر هی، ثمریه، با زیر بی، عين زبر بعب، بعب، دال زر دي، بعبدي، ها کڑی زر هی، بعبده، یا پیش حیوح، یا کڑی زر جی، يحيي، یا زبر سين يس، تا زبر حتح، يستح، یا کڑی زر جی، يستحيي، واو زبر جيم وجه، ها زر هي، وجهه، ها کڑی زیر هی، وجهه، با زبر وا بر، قاف زیر قی، برقی، ها کڑی زیر هی، برقیه، همزة کڑی زیر ای، لام کڑا زبر لا، ایلا، فا زیر فی، ایلافی، ها زیر میم هم، ایلافیهم، با زیر بی، میم پیشمو، بیمو، زا زبر حازح، بمزح، زا زیر زی، بمزحزی، حا زیر حی، بمزحزحی، ها کڑی زیر هی، بمزحزحه، میم زبر ما، عین زبر ع، مع، ها الٹا پیش هو، معه، یا زبر یا، روا زبر را، یا روا، ها الٹا پیش هو، يروه. السلام عليكم ورحمة الله.